በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክብርን ምስጋናን ለእግዚአብሔር አምላክና ይሁን። እግዚአብሔር አመን መዓልትና ሓንጊሩ ሓዚሉ ናይዚ መዓልቲ ሰባት ክንከውን ንዝረዳእና አምላክ ክብርን ምስጋናን ይሁኖ። እዚ እቲ ብተኸታታሊ ንነዊሕ ግዜ እግዚአብሔር ፈቂዱ መንፈሳውነት ዝብል ትምህርቲ ክንመሃሮ ፀናሕና እታ ናይ መወዳእታ ምዕራፍ 11 ሎማዓንቲ ክንውድኦ ኢና። ኣብዚ ሎሚ እንሪኦ ኣርእስቲ ዕምቆት መንፈሳውነት ዝብል ጌርና ነቲ ዝሓለፈ ዝረኣናዮ ዘይረአ ኣገልግሎት ካብ ኣምላኽ ከነገልግል ከለና ፍቅሪ ከም ዘድልየና ህድኣት ከም ዘድልየና ንሱ ክንገብር ከለና ከዓ እግዚአብሔር መንፈሱ ልኢኹ ከም ዘበርትዓና ተስፋ ከይንቆርፅ ብዝተፈላለየ መንገዲ ገይሩ ኣብ ኩሉ ጉዕዞና እግዚአብሔር ብዝተፈላለየ ሰባት ገይሩ ከም ዘተስፈወና ርኢና ነርና። ናብዚ ናይ ሎሚ ምስ ግዜና ክንከይድ ከለና ግን መበገሲ ጠቕስና ማቴዎስ 16:26 ጌርና ክንበገስ ኢና። እንታይ እያ ትብል እታ ጥቕሲ? ንሰብከ ኩሉ ዓለም ረቢሑ ነፍሱ እንተጥፍአ እንታይ ይጠቕሞ? ወይስ ሰብ በጃ ነፍሱ እንታይ ክህብ? ኣብዚ ኣገልግሎት ዝብል ዕምቆት መንፈሳውነት ክርዳእና ይግባእ። እቲ ነገልግሎ ዘለና ኣገልግሎት ንብዙሓት ሰባት ብባህጊ ተሃዊኾም ከምዚ ካብ ሓይሎም ካብ ቅልፅሞም መሲልዎም ጎዮም ለይቲ ምስ መዓልትን ብመንፈስ ኣምላኽ ዘይተመርሐ ዘገልገሉ እሞ ዳሕራይ በቃ ልክዕ ከምዚ ስራሕ ኣብ ሰዓተይ ክኣቱ ግዜ ክርከብ ናብ ዝብል ስጋዊ ሓሳብ ከይዱ እዚ ኣገልግሎት እዚ ሃልኪ ዝኾኑ ሰባት ደንጊዮም ንምንታይ መፁ? ኣነ እኮ ግዜ እንድየ ዘለኹ ከምዚ እንዲ ዝግበር ከምዚ እንዲ ናብ ዝብል ናብ ሃልኪ ሃልዩ መንፈሳዊ ረብሓ ዘይብሉ እግዚአብሔር ዘይረአዮ እግዚአብሔር ዘይከብረሉ ንብዙሓት ከዓ ዕንቅፋት ዝኾነ ዓይነት ኣገልግሎት ከይንኸይድ ዕምቆት ናይ ኣገልግሎት ክበሃል ከሎ ክርዳእና ይግባእ ኢሎም ፖፕሽነዳ ንኣብነት ኢሎም ክወስዱ ከለዉ ንሓደ ናይ ደቅና ዝምህር ኣብ ቤተ ክርስቲያን እንድሕር መምህር ኣሎ ኩሉ ግዜ ለይቲስ ይትስእ ነቶም ተምሃሮ ይቆፃፀሮም ፅሑፋት የዳሉ መፅሓፍቲ የዳሉ ነቲ ክፍልታት የዳሉ ንመናእሰያት ኣኼባ ይፅውዕ ቤት መፅሓፍቲ ክህሉ ይፅዕር ናይ ክረምታዊ ንጥፈታት ሪትሪት ኩሉ ይገብር። ሕጂ እዚ ኩሉ ክጎይ ከሎ ህዲ ኢሉ ዝኾነ ሰብ ኣይትቆርብን ዲኻ ናይ ንስሓ ግዜ ኣለካ ዶ ነብስኻ ትፈቅድ ዲኻ እንድሕር ኢሉ ነዚ ሰብሲ ሓቲትዎ ኣብ መንፈሳዊ ነገር ዋላ ሓደ ኣብ ልቡ ባይታ የብሉ ኣብ ልቡ ቦታ ዘሎ በቃ ነቲ ጉባኤ ምራሕ ሕጂ ከዓ ሰዓት ኣኺላ ፍቲ ኣኺባ ኣለሃና ፍቲ ኣለሃና ዝብል እምበር ህዲ ኢሉ ነብሱ ፈቲሹ ምስ እግዚአብሔር ዘይመላለስ ይኹን ንህይወቱ ይኹን ንኻልኦት ከምዚ ዝበለ ኣገልግሎት ኣይጠቅምን ኢሎም ፖፕሽነዳ። እቲ መንፈሳዊ ኣገልግሎት ናብ ምምሕዳር ምድራዊ ናብ ስርዓት እዩ ዝቕይር። እቲ ማሕበራዊ ኣገልግሎት ኣብ ምዕባይ ዘኽታማት ኣብ ምእላይ ኣረገውቲ ንዝተፀገሙ ኣብ ምሕጋዝ እዞም ደገ ሓደር ንብሎም ኣብ ምእላይ ዝነጥፉ ሰባት እውን ልክዕ ናፍቲ ስጋዊ ምምሕዳር ዓይነት
يخيد مو اتخلو قويا اتخلو معياي كم تبزح حلفة نبلو مزنبرنا لك نام من صار أنا زقلقلو ناتي يبلت أنا كوهمزي إزقبر إلكا سبات ناب كفلت إلكا عينت ناب حسب ناب مخاد كبت حنا يخيلي سلازي أقلقلت منفسه وبهاري سلازي زي هلو أقلقلتي يتقفو أملاخ أبتي زقبرو نقر كأقدزي بلو خوينو صلوت قال أملاخ أب قبري موعل كأ ولا حنت أي رأيلن أبزغونا يخون أقلقلوت كنكافل كلنا بمنفس كنمرح كم نتفتات كم سرعات كم حدث سرح غيرنا خين حسو نقورونا منفساوي أقلقلوت تنقاق اي زحات تيو إلهم كافت مولو هيوتهم أم منفساو قلقلوت زحالفو بوبشنالا كي نقاقي عبتما صحفهم يمعدو أم محداراو عيو كي ترفا منفساو من محدار يهلغي يدكمي سلازي تتنققو دك ايو نعملت حدا منفساو سبن حدا على ماون أم محدار اندي حراق أميت كايم اتي بعلماو سرحن اتي بمنفساوي سرحن حدا يكون اتي ناي أملاخي بمنفساوي مريحناتي زغير اتي قد مدراوي بمدراوي مريحناتي زغير سلازي أم منفساوي قلقلتكم كان منفساوي جيقاتات رحقو تأزاز كان مهاب نسبات كان مسقاب كان من صرصار تتنقو كم تنعبيتي إن آليو نمنا أسيات كمو بتحتنا خنا آليوم تزكي إلنا عبا قلقلوتنا سلطانا مقناحا مقبوع بعانا اللي حرنتك أمال لنا إزي منفسه قلقلوتا يكونن لبهم حلو قويتها الزبلو زكو انتاي قويتها الزبل اتخابخاتكم زعبي باريهم كخوني اترئسو زي لعل كوارديو رئسو زي تحزكنا لعل كبليو سبلو ماتيوس إسران سالستان أسرت حدا زكرو له غنياتو نزي عمقت منفساو قلقلوت تزي تردي إنا كابسبنا أدا كابسب كفولت قلنا إلنا هنقبر تجميرنا أقلقلوتنا زي رأيغ نزغون زرأي يخون مو سبتا زيني إدوم نخوري سبتاني إدوم نحكوس كخونا بتوسخون قويتا انتايلو نيرو إلوم بوبشو ندا ودسب كقلقلن هيوتو نبزحات بيجا كحلف انبر كقلقلو إلو آيمتسان إلو أماتيوس عسران شو مانتي قويتاسي كقلقل افت كدن كبلولو نعبز تقمت نعخمز كون كبلولو ايكونن متي انتايد اخا قلقلي متي سلازي عبا قلقلوت عنقوتون دحر تردي إنا لوهاتن تحتنان كنسئن اين خلنينا مخنياتو بقندونا زينهنا مخانو ناي أملاخ مخانو فلتنا هنا عويلنا أبهلخن أبزيد اللك آلاتن كنعتو أين خلنينا كمان عو كنبل تجميرنا حرق تجمير ناس وانتا يزخون زلهو زعيو زكو بمنفسك زي أبير زعيو عي أملاخي أنا ناتي هيكونن بزعبا قزاء رأسي كمرمر علني إلكا ديابلوس كيبلت ألكا رأسخا مرمر رأسخم مرمرو نقلقلوت أملاخي لكم ستتنقو إذا أتخمو ديابلوس أقلقلوتكم كيزر والكم تتنقو مغنياتو قس اندابله ناب تعبيت كي وتتأكم تتنقو
كم تهواريات كم عدو خلو في الله هواريا قدوس باولوس نتيميتيوس كم عدو خلو انتا إزبولو نعو ذكرو له نرأسخان نتمرتخان تتنقق نرأسخا نتتمرو تتنقق حجي أفت منفسه نقرسي عمقوتو رأيومو حمق أزبالي نرأسخا تحلو نتوم تمهروم زلخا كي تعنقفو تتنقق نرأسخا خا تتنقق بزي نقر زخا تصنع نحنساب تراي زي كونه كل جزية تصنع كاتنوبري إذا انت جبر كاس نرأسخان نتوم زي سمعوخان كتدحن يخ قدماي تيميتوس معرف 4:10 شديد كل ساعة نرأسنا بزي قالاتاو زخونا أقلقلوت كي نتقبر كنت انكقالن بمنفساوي مداي نتقلقلوتنا كنت متو أبا قلقلوتكا كابهاقي تتنكب كمزي بحسب كمزي خونا له كمزي قبر على النيلكا زي جبت حلمثات كتمصي بالكان ازي بمنفس زقلقل اب سماي زلو مراحيو نسو بزقدرو نسو بزمدبو زقلقل اقلقلتي ازي رأسخا قتيكا كبرتكا حبيكا قبيركا التأتو لأنبر نسخا كونغويتا هونكا ايكونن بنصاروس كمتي يوحنس مطمق اب يوحنس معراف 3:30 زلو كم اورا انتايلو يوحنس مطمق بزعبا كبرو بزعبا مننتو مسحاتتو نسو كعبي انا جنا كن اسي ابوتات اديتات حوات كله لومي بديلنا زلو أبيت كريستيان كمزي ناي أملاخ مخانو تعرفو ناي اللغن ناي بأسن ناي وغنكا كوينو زلو نسو كعبي أنا كنأس يقبعني زبل اتكندي حمارات سلستافي نانا يكونن وقزي أبير نانا يكونن جناخه سلام حرات كان حق خان إلكا نسمكا كبرها زبولو عم مزمور 215 فقد حدا نسمكا كبرها إذا قبر زلو قلقلوت عمقوتو تردي إنلو نات كايو أنا نقوت السي لعل تحت بمبالي لعل سبات مرئي كوينة بمرأي زقورو نقراي بمنفس كاسعيه نتوم رؤسهم زمقو حلاف النزي سمعون قاسود كمتي عب تنبيت سكيل انرخبو قويتا بتري زت انقاقو نحناون لك كم خاين خون كنت انقاق يقبقنا عب تنبيت سكيل معرف 34 يقرأتا 34 فقدي شمون تخسب 10 دحرينا انتاي زبلك قال نري أنا هياوي بالإجابير أملاخ أباقعتي تزاريفا أباقعين كلهم أراويت مرور بالعخوينا تم قاسط أين بورم قاسطي جدا قدي أباقعي قبورم تم قاسط نرسم قاسيو امبر نباقعي أي قاسونيوم سلزي أبتم قاسوت قال እግዚአብሔር سمعوا እግዚአብሔር أملاك إنه أبتم قاسوت تطلق الله أباقعي كأخاب إيدهم كدالين أتم قاسوت مليسهم نرأسهم كقاسيو قسنة أباقعي كحدقهم دحرزي قلبهم كيكون عدما كاب عفهم كمنزعني إيلو بتري እግዚአብሔር زغنحو لك نابز درجة كيني ودق حبو أقلقلت حمقات زلو منفساوي مخانو تساقامايتخا تقبرا يمانيتخا ايتفلت اخبلنا خلو ننا أدايلكم ايتقورو خبلنا خلو
ዕላማና ኩሉ ግዜ መንግስቲ ኣምላኽ ድሕነት ሰባት ምዃኑ ንርእስና ንኽብርና ንትዕቢትና ዘይኮነሲ ንበረኸትና ምዃኑ ኣብዚ ቀንዲ ኸነተኩረሉ ዘለና ኢሎም ፖፕ ሽኖዳ እቲ መንፈሳዊ መዳይ ዝጠቕመካ ኣገልግሎትካ ነታ ኣነ ትብል ቃል ምስ ትርስዕ ኣነ እዚ ገበርኩ ንሕና ኣነ ከምዚ ገበርኩ ኣነ ከምዚ ገበርኩ ከምዚ ሃብኩ ከምዚ በጻሕኩ ነዚ በጻሕኩ ነዚ ደወልኩ ነዚ ገበርኩ እትብል እታ ኣነ ትብል ቃል ዝርስዕ ኣገልጋሊ ምቾት ናኣዳ ናይ ርእሱ የብሉን ውዳሴ ወይ ክብሪ ኣይደልን ብጉድለት ካልኦት ኣይሕጎስን ከምቲ ሃዋርያ ዝብሎ ኣብ ኩለን ኣገልግሎት ንኻልኦት ካብ ርእሶም እዮም ዘብልጡ ንሓድሕድኩም ብምክብባር እናተቐዳደምኩም ንሓድሕድኩም ኣስተውዕሉ ንሓድሕድኩም ብምክብባር እናተቐዳደምኩም ብፍቕሪ ኣሕዋት ንሓድሕድኩም ብለውሃት ተፋቆሪ እያ ትብል ኣብ ሮሜ 12:10 ስለዚ ንርእስኻ ክብሪ ዝበሃል ኣብዚ ሕቡእ ኣገልግሎት ኣብዚ ካብ ኣምላኽ እትረኽቦ ኣገልግሎት መንፈሳዊ ኣገልግሎት ንርእስኻ ክብሪ ትረአን ኢኻ ናትካ ንኣዳይ ትደልን ኢኻ ኣብ ኣገልግሎትና ከምዚ እንተኮይንና ትሕትና ይነጥፍን ኢና ኣብ መንፈሳዊ መዳይ ዝጠቅም ኣገልግሎት መምርሒ ሓሳብ ንብዙሕ ህዝቢ ኣምላኽ ንዘጠቅም ንብዙሓት ናብ ኣገልግሎት ንኽመፁ ንኣገልግሎት ዕሽሽ ኢሎም ክፀልኦ ዘይኮነሲ ንኣምላኽ ምግልጋል ከም ኣዝዩ ክቡር ምዃኑ ክጥምቱ ክንገብር እዩ ዝግባአና ምስ ካህናት ይኹን ምስ ኣገልገልቲ ምስ ሰበኻ ጉባኤ ኣብ ኩሉ እንገብሮ ርክብ ንብዙሓት ናብ ኣገልግሎት ድኸምፆም ካብ ኣገልግሎት ክህድሞም ኣዝዩ ወሳኒ ገርጨውጨው ንብል ዓውዓው ንብል ናተይ ዘረባ ይሰማዕ ናይ በዓል እገለኮ ጌጋ እዩ እገለ ከምዚ እንዲ ዝበለ ኢልና ኣብቲ ዝተጋገይዎ ከም ሰብ ክጋገዩ ከም ዝኽእሉ ስጋ ዝለበሱ ምዃኖም ሕልፍ ሓሊፉ ናብ ሓሜት እንድሕር ከይና ኣለና እዚ እቲ ዕንቆት መንፈሳዊ ኣገልግሎት እንታይ ምዃኑ ኣይተረድአናን ማለት ካብኡ ሓሊፍና እውን እዚ እንድሕር ዘይተረዲእና ናብ ንስሓ እንተዘይተመሊስና ኣነ እየ ሓቀኛ ኣብቲ ቤተ ክርስቲያን ኢልካ ካልኦት ነቲ ስኻ ትብሎ ወገንካ ክገብሩ ንኻልኦት ናትካ ደገፍትኻ ክትገብር ኢኻ ንሓቂ እየ ዝጣበቕ ዘለኹ ከምዚ ኮ ኢለ ንዕሞ ተረድእለይ ምሳይ ሞ ደው በሉ ክፅውዐ እንዴ ንስኹም ከዓ ምሳይ ይኩኑ ናብ ባእስን ነቲ ቤተ ክርስቲያን ናብ ምክፍፋልን ከይትኸይድ ተጠንቀቕ ኣብ ህልኽ ከይትኣቱ እስኻ በሊፅካ እስኻ ስዒርካ ኣብቲ ዝተገበረ ኣኼባ ኣነ ረቲዐ ኢልካ ንኻልኦት ከተፈራርሕ ክትፀርፍ ከይትርአ እዚ ኣገልግሎት ኣምላኽ ኣብ ቤት ኣምላኽ ምህላውካ ካብ ንኣምላኽ ዘይኽብር ነገር ካብ መንፈስ ፍቕሪ ዘጥፋኣካ ነገር በረኸት ዘይሕፍሰካ ነገር ኩሉ ንሓቂ ክትጣበቕ ክትብል ከለኻ ስኻ ጥራይ ዲኻ ሓቂ ዘለኻ በኣኻ ጥራይ ዲ ኣምላኽ ዝዛረብ ስኻ ጥራይ ዲኻ ከምኡ ክትብል መሰል ዘለካ ንስኻ ጥራይ ዲኻ ንቤተ ክርስቲያን ትጣበቐላ ንስኻ ጥራይ ዲኻ ነገልግሎት ካልኦት ከ ሸለል ክብሉ ዝገበርካ ንስኻ ደይኮንካ ክጠፍኡ ዝገበርካ ንስኻ ደይኮንካ እስክህዲ ኢልካ ንነብስኻ ሕሰብ ኢሎም ፖፕ ሽኖዳ ኣብቲ መፅሓፎም ክንሓድእ ከም ዘለና መንፈሳዊ መዳይ ብብዙሕ ነገር ዝጥመት ናብቲ ኣገልግሎት ዓለልታዊ ዝኾነ ከይነብል እንታይ ዳ ኣዎንታዊ ዝኾነ ኣነስ
أبزي سألمات عالم زي كمين إشتي برهان كخوني غير كمين إشتي جراك خوني غير كمين أنا أرعايك خوني غير كمين أسرتم ملأختي أسرتم قدسان كسعبي غير كمين أنا هناس زخون عيو كهانس غير إذن نحرت بالكون كل جزي نحب خاخات خير حدا كواي كنا أفكاني حدا كوا مسخاي كنا قوتني أباها مسخا مرددا أي كسئني مسخا أنا ولا حدا أي كتقودني أنا زبالكو ناتي حسب إلكا أي أشجاري تخوني كم من قد تفقات كأكد دحني أبا حتياتو ناي تودقني بزدنا من قد يختعبي نأملخ كتمسجني مخناتو أزي منفساو أقلقلوتي نخالو زيت عنك فلو نقويتها أكبرت كبالوي كمتي قويتا أب لقاس عسرت شوعات انتاي ليو زمعدنا أب لقاس معرف عسرت شوعات فقلي حدا ندك مزامرتو بلوم معنك أفق يمتسع يترفني مو نتبسر معنك أفز متسع قنا ويلو إلو معنك أف مخانسي ويلو سلازتبعالي السخاب برغت ناي سماي أملاخ أمنغستو خأتوكا نايزل علم منغستي كتورس سيلكا تقلقل سب ليتي تنك أحسب قلبتكا قزيقا بمولو نأكزي أبير التوفي انقوت منفساو النت نحر زي تردئكا بحبوك كتقلقل زقباكا أملاخ زريئو قلقلت كتقلقل زقباكا أملاخ زنقدكا أملاخ زوارخكا كتقلقل زقباكا نام من نوات نام من نعاق ناب متصرف ناب مبأس ناب حميد كي تودق تتنقو إلو نزا منفساو النت اتبل مصحف عسرت حدا معرف زلوا بوبشن إلى صحفوا لك بتا متنقع ناي لقواس عسر شوعات فقد عسرت حدا فقد حدا زلا معرف عسر شوعات ندك مزامرتو بلو ماني زبزلو قويتاي معنك أفخي مسع عيترفني بك أخمتسيكو نتبسر معنك أفز زمتس قنا ويلو نتبسرو معنك أفي زمتس ويلو فالسخا معنك أفخينك أخي تركب أبك زي أبي هيركا عابك قطع أخي متسكا نبرخة الكاز متسخايو نعرك الكاز متسخايو مس إغزابير طفات كيكونكا تتنكا خنياتو منفساوي أقلقلت ناي أقلقلت كاب أملاخي بمرحنة أملاخي سكبر أحسبها ما نمز فولتو أبتنقز سرقت بلعي زي بلعو عب سماي زقمت ألكا ما نمزيري أغني كم استقمت ألكا كندي كم زلكا بزحو كبدوتو رزنوتو سغايت فولتوني أملاخي سبات سلازع إيوغا مستعسبغا بحبو سبكا إمو نقلقلت بخمزي رأيو إلوم بخمزي نقلقلتنا خنريو لومين بيت كريستيان كنكيد كلنا أنجيه متئي كنو هلو سمتئي أنا زيك بمولو أتصراري أنا كندزي هيبة ورا أنا نايت خستاين ديز مرح زلخو سالاين ديزا بيت كريستيان دوي لازل أنا نبيت كريستيان كندزي واقا يغفل كمزي كبر كي نبل نعسبنا عب سماي نقز عب سماي بلعي عب سماي سرقتي زي رخبو ود أمبر عب زمدرزي سبات بزنق دوخاب
ኣምላኽ ከዓ ብንስኡ ንኸይከውን እዚ ዕምቀት መንፈሳዊ ክንርዳእ እግዚኣብሔር ኣዕንቲ ልቦናና ይኽፈተልና ኣጀሚሩ ነዛ ትምህርቲ እዚኣ ክንፍፅም ዝረዳእና እግዚኣብሔር እሞ ክብሪ ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ይኹን ሎምን ኩሉ ሻዕን ዘለዓለም